السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا وسهلا بحضراتكم جميعا من قبل دار العروبة التابعة لمعهد الخليل الإسلامي ببهادرآباد كراتش. نقدم إلى خدمتكم اليوم الدرس الرابع من فن الترجمة. ألتمس من سعادتكم أن تأخذوا القلم والكراسة لتكتبوا كل كلمة وكل مصطلح حديث. الجملہ الاولى، گیاری سیکٹر سیاچین میں ریسکیو آپریشن جاری، 8 مقامات پر کھدائی۔ سیکٹر بمعنی قطاع، قطاع جاری، سیاچین سیاتشین، ریسکیو آپریشن، ریسکیو بمعنی انقاذ، انقذ ينقذ انقاذ بچانا، آپریشن بمعنی عملیہ، جاری مستمرۃ، 8 مقامات، 8 مواقع، کھدائی حفرہ۔ الترجمة على مستوى الجرائد العربية. قطاع جياري، عمليات الإنقاذ مستمرة في منطقة السياتشين الجليدية، حفريات في 8 مواقع۔ الجملہ الثانیہ، جائے حادثہ تک رسائی، بھاری آلات کی ترسیل، امدادی کارکنوں کی دیکھ بھال اور خراب موسم بہت چیلنجز ہیں۔ ISPR۔ جائے حادثہ بمعنی موقع الحادث، رسائی، الوصول والتوصل، بھاری آلات کی ترسیل، ارسال الاجہزہ الثقیلہ، امدادی کارکنوں کی دیکھ بھال، العنایۃ بعمال الاغاثہ، امداد، اغاثہ یغیث اغاثہ، خراب موسم، رداءۃ الطقس، بہت چیلنجز ہیں، من اہم التحدیات۔ ISPR مصدر عسکری، وفق مصدر عسکری۔ فنبدأ الترجمة من منتهى الجملة لأننا نراعي الآن في الترجمة أسلوب الجرائد العربية. وفق مصدر عسكري، إن التوصل إلى موقع الحادث وإرسال الأجهزة الثقيلة والعناية بعمال الإغاثة ورداءة الطقس من أهم التحديات۔ الجملہ الثالثہ، شام میں غیر مسلح فوجی مبصرین بھیجنے کی قرارداد منظور۔ شام سوریہ، غیر مسلح، غیر مسلح کلمہ عربیہ، فوجی مبصرین، مراقبون عسکریون، مراقب و محلل بمعنی مبصر، قرارداد بمعنی القرار، منظور الموافقة على قرار۔ فالترجمة على مستوى الجرائد العربية، الموافقة على قرار إرسال مراقبين عسكريين غير مسلحين إلى سوريا۔ الجملہ الرابعہ، غیر مسلح وفد شام میں سیز فائر کا جائزہ لے گا، اقوام متحدہ میں قرارداد منظور، روس اور چین کی حمایت۔ غیر مسلح وفد، الوفد غیر المسلح، شام میں سیز فائر کا جائزہ لے گا، جائزہ لینا، درس یدرس دراستاً، کسی چیز کا جائزہ لینا، سیز فائر بمعنی وقف اطلاق النار، اقوام متحدہ، ہیئۃ الامم المتحدہ، قرارداد القرار، منظور موافقہ، روس اور چین کی حمایت، حمایت بمعنی التأیید، أيد يؤيد تأييدا۔ فالترجمة على مستوى الجرائد العربية، يقوم الوفد غير المسلح بمراقبة وقف إطلاق النار في سوريا، الموافقة على القرار في هيئة الأمم المتحدة، روسيا والصين أيدتا القرار۔ الجملہ الخامسہ، ہالینڈ نے بوسنیائی مسلمانوں کی امن فوج کے خلاف درخواست مسترد کر دی۔ ہالینڈ، ہولندا، بوسنیائی مسلمان، مسلمو البوسنہ،
امن فوج، یہ بین الاقوامی امن فوج ہے. قوات الامن الدولیہ، خلاف درخواست مسترد کر دی. درخواست بمعنی طلب، خلاف یعنی هذا الطلب تم تقديمه إلى المحكمة، فنقول بشأن محاكمة القوات الأمن الدولية. الترجمة على مستوى الجرائد العربية: هولندا ترفض طلبا من مسلمي البوسنة بشأن محاكمة قوات الأمن الدولية. الجملہ السادسہ: عالمی معاہدوں کے تحت اقوام متحدہ کے خلاف کارروائی نہیں ہو سکتی. ہالینڈ. عالمی معاہدوں کے تحت حسب الاتفاقیات العالمیہ والدولیہ، او نقول بموجب الاتفاقیات الدولیہ. اتفاق بمعنی معاہدہ والجمع اتفاقیات. اقوام متحدہ ہیئت الامم المتحدہ خلاف کارروائی. اتخاذ اجراءات ضد ہیئت الامم المتحدہ. هولندا. هولندا. فالترجمة على مستوى الجرائد العربية: هولندا تقول لا يمكن محاكمة الأمم المتحدة، أو نقول لا يمكن اتخاذ إجراءات ضد الأمم المتحدة بموجب أو بحسب الاتفاقيات الدولية. الجملہ السابعہ: امن فوج مسلمانوں کے قتل عام روکنے میں ناکام رہی. درخواست گزار. امن فوج قوات الامن الدولیہ مسلمانوں کا قتل عام ابادۃ المسلمین الجماعیہ ناکام رہی. فشل یفشل فشلا ناکام رہنا. درخواست گزار مقدم الطلب. الترجمة على مستوى الجرائد العربية: قال مقدم الطلب فشلت قوات الأمن الدولية في منع إبادة المسلمين الجماعية. الجملہ الثامنہ: حساس اداروں کی رپورٹ نظر انداز. حساس ادارے المؤسسات الاستخباریہ او الدوائر الاستخباریہ. رپورٹ بمعنی تقریر، نظر انداز. تم توجیہہ الى سلة المہملات، هذا بصورة التعبیر، او نقول اہمل یہمل، اہمال بمعنی نظر انداز کرنا. فالترجمة على مستوى الجرائد العربية: اہمال تقریر المؤسسات او اہمال تقریر الجهات الاستخباریہ. الجملہ التاسعہ: امریکی سفارت خانے کو 17 لاکھ مربع فٹ پر مشتمل 8 منزلہ عمارت تعمیر کرنے کی اجازت. امریکی سفارت خانہ السفارہ الامریکیہ 17 لاکھ 1.7 ملین مربع فٹ مشتمل یعنی 8 منزلہ عمارت. عمارت بمعنی مبنى يشتمل على 8 طوابق. اجازت يعني الإذن. فالترجمة على مستوى الجرائد العربية: السفارة الأمريكية تحصل على إذن لبناء مبنى يشتمل على 8 طوابق على أرض مساحتها 1.7 مليون قدم مربع. الجملہ العاشرہ: جدید جاسوسی آلات سے لیس عمارت پاکستان کے لیے بڑا سیکیورٹی رسک بن جائے گی. حساس اداروں کی رپورٹ. جدید جاسوسی آلات اجہزۃ التجسس الحدیثہ الجدیدہ. لیس مزود یزود تزوید لیس ہونا. عمارت مبنی مبنی کے لیے بڑا سیکیورٹی رسک بن جائے گی. سیکیورٹی رسک بمعنی حدد یحدد تحدید یحدد امن پاکستان. حساس اداروں کی رپورٹ تقریر المؤسسات الاستخباریہ او تقریر الجهات الاستخباریہ.
ترجمة على مستوى الجرائد العربية. تقارير المؤسسات الاستخبارية تؤكد على أن المبنى المزود بأجهزة التجسس الحديثة أو الجديدة يهدد أمن باكستان.